تب کرامن کاتبین اودع الکتاب عمل نامی بروڑیا بدرتری سیکھی دی دلتا با کتابو لگی دلتا آدم علیہ السلام دلتا نبی علیہ السلام او تاب پیش کی چرا مخی تشا او چه دی عمل ناموینی دی بو چه لا یغادر صغیرتا ولا کبیرتا اللہ اکبر دی عمل نامی خو زمان نر رکوٹے گناہ پریخے دن لو او خدای ما خوی دا گناہ ندا ما خوی پلار قتلم او پس خزم نظر او لگے دا خو گناہ ندا او دا خو لکل شوی دی مائی دا پلان کی سڑی کپلے لنڈی دی دتا گورا او اغم پا گناہ کی لکل شوی اللہ اکبر لا یغادر صغیرتا ولا کبیرتا خدایا دی خو نہ رکوٹے گناہ پریخے دے انہیں غٹ گناہ پریخے خدایا ما بس خو عمل نامہ کولاو شوا دس یو لو یا صفا بورتا کولاو شی یو گناہ بخکار کی گی یو گناہ اللہ اکبر دسی سخت و رس پرتا دا مڑا زامن المال والبنون فزامن دیسی دیر مدو ککی گئے خواہ زینت الحیات الدنیا اللہ ویدہ دو دنیا زینت تے پدیڑ مکلہ کوئے خواہ پدیڑ مکلہ کوئے زان لدہ اخیرت گٹو کہ ددوارو جہانو سردار فرمائی خواہ ویلا یلیج النار رجل بکا من خشیت اللہ اللہ اغا سڑے جہنم تا نداخلی خواہ چی دا اللہ دا یری دا وجن دا اغا دسترگی نا اخ کو بیگی صرف دا اللہ دا یری دا اللہ لوئی ورطا یادشی دا اللہ مخی تا ادری دل ورطا یاد شی چی اللہ تبا حاضری کو ما بکا من خشیت اللہ نو دے او یریگی دا یری دا اللہ دا وجن پا جڑا شی دیسی دا اخ کہرا روانش چی دا اخ کا دا اللہ دا یری دا وجن روتلا دا سڑے اللہ جہنم تا نہ داخلی حتی یعود اللبن فی الزرعی چی سڑے پای دا ساروین علوشی دا پای دوبارہ غلان ستتلیشی سنگ چی وی دا پای نبی علیہ السلام وی دوبارہ غلان ستنشتلے نو دسی چی کم استرگی دا اللہ دا یری نا اخ کتوی کری دا جہنم تنشتلے خواہ چی دا اللہ لویزان تا کل ناکل یادا ہوئی خوشی زی کی کینا سترگی پٹوا ویز مڑ شما اعلانو شو زمانم واغستے شو پلان کے دا پلان کی زوی وفات شو نن بے پا پلان کی ٹیم جنازی وی زما جنازہ ہوتا خلق را لغسل راکی سوک میں پا یو طرح پڑی سوک پا بل طرح سوکوی ماولا کپن راوڑے دے سوکوی ماولا راوڑے سوکوی زولا پیٹائی جوڑو ما سوکوی سترگی غڑی دلی دی سوکوی دا رنگ تور شوے دے دا خبری را باندے خلقو شوروک دی زمڑے ما زما کٹو چت شو خلقوی تیز تیزی موڑے پا قلارہ اوڑے موتو قبل ان تماتو نبی علیہ السلام وی دا مرگ نمخ کے مڑشے